باب فی الصائم یدعى للطعام فلیقل انی صائم۔ اگاں کہ روچگیں اور آئی ءَ ورگ ءِ دعوت دیگ بی، گڑا چی بوشی؟ عن ابی ہریرہ رضی اللہ عنہ النبی صلی اللہ علیہ وسلم قال، اذا دعی احدکم الی طعام وهو صائم فلیقل انی صائم۔ واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، وقتی اگر ورگے ءَ شمارا دعوت دیگ بی اور آ روچگائیں، روچگیں، گڑا بوشی من روچگاں، گڑا بوشی من روچگاں۔ ادا دو سے مسئلہ معلوم بی۔ یکی ہمشیں کہ ادا روچگی چہ مراد یعنی فرضیں یا کہ نفلیں۔ یعنی دوئیں حالتاں، دوئیں حالتاں اگر فرض بی یا نفل بی تو بگو من روچگاں۔ اے یک مسئلہ۔ دومی مسئلہ شیں کہ فرضیہ روچگ پروشگ جائز نہیں۔ فرضیہ روچگ پروشگ نہیں، بلے نفلیہ اگر یکے ترا دعوت دا پروشت کنے یا نہ کنے، اشیا تو بچار۔ اگر تو گندے کہ آ واجہ راضی بیت، یعنی دلا نیاریت، تو بگوش انی صائم، من روچگاں۔ اگر نہ تو زانے کہ آ دلا کاریت اور ما اگاں مرواں زہر بی، گڑا نفل روچگ پرواہ نیستیں، انسان پروشتے پہ اے ضرورت۔